والله حنا بخير الحمد لله، انتم شلونكم؟ لا ما شاء الله ما شاء الله، الف مبروك، الله يوفقها ان شاء الله. ومتى ان شاء الله الزواج؟ بالبركة، تتهنون ان شاء الله. يلا الله يوفق ان شاء الله، مع السلامة. مين يما مين؟ اصدميني قوليلي مين؟ نوير بنت عمك انخطبت ما شاء الله. يما نوير، نوير الشينة والوسدي، الحين يخلوني انا وياخذون نوير، انا طول منها وازين منها والحف منها. دبية يما دبية، انت شفتيها شلون دبية؟ انا عيوني اوسع وشعري اطول ولبسي اكشف. اخ بس يا يما اخ، صحيح لا قال المثل حظ الملايح تحت الصفايح وحظ القبايح في السمالايح. ما شاء الله ألف مبروك الخطوبة، ما تصدقين قديش فرحت لك، أسعد خبر سمعته بحياتي. شكرا بخيتة وعقبالك. لا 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 أعوذ بالله، أنا ما أفكر بالزواج الحين أبد أبد. خسارة، أمي كانت تبي تذكرك لأخو خطيبي، كانوا يدوروننا.